ٹھیک ہے جی۔ اک نکتے وچ گل مک جاوے، جے پانی سک جاوے۔ ٹھیک ہے جی۔ اے پانی ہن کس طرح سکے جی؟ ناظرین، گل اس طرح سی کہ اے مارکیٹ والے کی اعتراض سی بھئی اے سڑک جیڑی اے مارکیٹ تو اچی بنسی تے پانی سارا مارکیٹ وچ جاسی۔ مطالبہ کیتا انہاں، مطالبہ ہو گیا منظور۔ اگلے الحمدللہ، جتنے بھی لوگ غریب اور مستحق لوگ نے، جڑے افورڈ نہیں کر سکتے، انہاں نوں انشاءاللہ جمعے والے دن جوڑاں دے درد دی جڑی ہے فری دوائی دتی جائے گی۔ مار جانا نے۔ بھی لگے نے حال۔ دوڑو دوڑ۔ میری ویڈیو کو لائک کرنے سے رنگ گورا، وزن کم اور محبوب آپ کی قدموں میں ہوگا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نی ذات اقدس تے، تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نی آل تے۔ السلام علیکم جی ناظرین، کیا حال ہیں؟ تساں نے ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید کرنے کہ بالکل خیر و عافیت نال ہوسو تے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنی حفظ و امان عطا فرمائے، خیر و عافیت عطا فرمائے، برکتاں عطا فرمائے تے اللہ تعالیٰ تساں نے نیک معاملات وچ آسانیاں عطا فرمائے، بھلائی نا معاملہ فرمائے، برائی نے معاملے تو اللہ تعالیٰ نی ذات تساں سارے کی محفوظ فرمائے۔ اج نے موسم نے اگر تساں کی اپڈیٹ دیاں تو موسم اج ہوا بھی جلنی پئی، کسے ٹائم بدل آ جانے، کسے ٹائم دھپ ہو جانی تے گرمی بھی سخت ہے، کیونکہ ساون چلنا پیا، ٹھیک ہے جی۔ تے اج اساں تساں کی خادم آباد نے حوالے نال، بازارے نے حوالے نال سویرے سویرے ایک ویڈیو بنائی کہ بھئی کچھ دوستاں نال ملاقات کیتی تے کچھ دوستاں نی صرف ویڈیو بنائی تے کچھ تھوڑا بہت خادم آباد عزیز مارکیٹ نے سڑک نے حوالے نال تساں گل کرساں تساں نال۔ تے جے اگر چینل تے نویں ہو تو چینل کی ضرور سبسکرائب کرے تے ویڈیو کی بھی ضرور تکیا کرو، پورا تکیا کرو تے نال شیئر کری چھوڑیا کرو۔ اگر ویڈیو چ کوئی مسئلہ ہووے تساں کی تاں اس نے واسطے تساں کمنٹ کری تے اساں کی دسی سکنے ہو۔ جیڑی سپورٹ کرنے ہو میں بے حد مشکور ہاں تے تساں نی سپورٹ نی اساں کی بہت زیادہ ضرورت ہے۔ تساں سپورٹ کرو، اللہ تعالیٰ نی ذات تساں کی بھی برکتاں عطا فرماسی تے انشاءاللہ تعالیٰ اساں کی بھی برکتاں عطا فرماسی۔ اللہ تعالیٰ تساں ساریاں نا بھلا کرے تے اللہ تعالیٰ تساں نیک لوگاں نی برکت نال اللہ تعالیٰ ساڈا بھی بھلا کرے۔ تے امید کرنے آں کہ تساں مزید انشاءاللہ تعالیٰ بھرپور سپورٹ کرسو۔ ہن دیو اجازت، اللہ نگہبان۔ ناظرین، اس ٹائم ساڈے نال موجود ہیں ملک کامران صاحب، تے انہاں کول پوچھنے آں کہ ملک صاحب کیا حال ہیں تساں نے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت کیسی تساں نی ہن؟ ٹھیک ٹھاک۔ تے کدھر جانے نے ارادے کیتے ہوئے نے؟ بابو نے۔ جلیو پھر ہن؟ جی۔ چلو ٹھیک ہے، اللہ تعالیٰ خیری نال کھڑے، دعاواں یاد رکھیا اساں کی بھی۔ اور ناظرین، یہ آپ دیکھیں اتنا سجا سجایا ٹریکٹر، اور یہ کہاں جا رہا ہے بھائی؟ یہ دیکھیں جی، اے اٹاں جانیاں پیاں نے۔ اس ٹائم ساڈے نال موجود ہیں چوہدری خلیل صاحب، تے انہاں کول پوچھنا ہے کہ کیا حال ہے انہاں نے، ٹھیک ہو؟ بازار خیر نال آئے سو؟ ٹھیک ٹھاک سر۔ ٹھیک۔ بازار خیر نال آئے سو؟ خیر نال آئے سو۔ تے ہن جلیو واپس گھر؟ ہاں، ہاں۔ اچھا، ٹھیک ہے جی۔ ناظرین، اس ٹائم ساڈے نال موجود ہیں ڈاکٹر صاحب، جناب ڈاکٹر ضیاء الحق صاحب، تے انہاں کول پوچھنے، سر کیا حال ہیں تساں نے، ٹھیک ہو؟ اللہ پاک دا شکر ہے جناب، آپ صاحب تسی سناؤ، صحت کیسی ہے؟ الحمدللہ، تسی اپنی سناؤ۔ اللہ دا شکر ہے تے میں الحمدللہ جناب 4 اگست بروز جمعہ الحمدللہ جتنے بھی لوگ غریب اور مستحق لوگ نے جڑے افورڈ نہیں کر سکتے، انہاں نوں انشاءاللہ جمعے والے دن جوڑاں دے درد دی جڑی ہے فری دوائی دتی جائے گی۔ ماشاءاللہ جی، جتنے بھی لوگ نے ماشاءاللہ جڑے غریب اور مستحق نے، پیسے نہیں دے سکدے، او جمعے والے دن ڈاکٹر محمد ضیاء الحق صاحب کول آ کے جوڑاں دے درد دی دوائی لے سکدے۔ فری لے سکدے ہیں، فری آف کاسٹ۔ بالکل مفت۔ اللہ تعالیٰ تساں کی کامیابی دے تے اللہ تعالیٰ تساں نا جذبہ سلامت رکھے سر۔ مہربانی۔ السلام علیکم۔ جی ناظرین، اس ٹائم ساڈے نال موجود نے بھائی رولا صاحب، ٹھیک ہے جی۔ تے انہاں کول پوچھنے آں کہ انہاں نے کیا حال ہے تے اج کل کیسے مطلب ہے کہ دیہاڑے گزرنے پین، ٹھیک ہے جی۔ جی بھائی رولا، ٹھیک ہو؟ ٹھیک کتے ہاں، بس اس سڑک دا کم کردا پیاں، ویکھدے پئے ہو کہ جتھے خاکہ ہوندا ہے میرا دل کردا ہے کہ اتھے جا کے لیٹنیاں مارنا شروع کر دیاں۔ تے خاکہ کتھوں آیا؟ اے خاکہ آیا بارش دے نال آیا تے میریاں موجاں ہو گئیاں۔ میں ہن جتھے خاکہ ویکھدا اتھے جا کے جیڑا نا میرا دل کردا ہے کہ میں اینوں پریس کر کے رکھ دیاں۔ اے لو جی، اے خاکہ پیا سی تے بھائی رولے دا دل کردا کہ اے اینوں پریس کر کے رکھ دے۔ ٹھیک ہے جی۔ تے اج اساں اس نے کول انٹرویو گھندا، اس نی مہربانی کہ اس اساں کی انٹرویو دینا پسند کیتا۔ نہیں تے ویلا ہی کونی ہونا۔ اس نا آخنا ہے کہ ساری دیہاڑ جیڑا نے کم کرنا رہنا۔ ٹھیک ہے جی، روڈ کا شہزادہ ہے، اپنے آپ کی روڈ نا شہزادہ آخنا۔ ٹھیک ہے بھائی رولیا، تو اپنے آپ کی روڈ نا شہزادہ آخنا ہے، روڈ نی تو جند کڈی چھوڑنا ہے۔ لتاڑی لتاڑی تے۔ تے ڈرائیور تھلے بیٹھیا، اے اگر تساں تکی کنو دا۔ میں اس کی ڈسٹرب نہ کرنا چاہنا، آرام نال بیٹھا۔ تے اج نا جیڑا اے ولاگ ہے، سویرے سویرے میں آکھیا خادم آباد نے جتنے بھی پیپل ہیں، انہاں نی ویڈیو بنائی جائے، دکاناں شکاناں کھولنے پین، صفائیاں شفائیاں کرنے پین۔ اللہ نا ناں گھنی تے ماشاءاللہ دکان کاروبار شروع کر دیتا نے۔ ٹھیک ہے جی، اس پاسے اگر تساں تکو تاں اے وی ایک دکان بند ہے، ہو سکنا تھوڑی دیر تک کھلے، نال کھلی وی، اظہر بھائی نی دکان کھلی وی۔ سویرے سویرے جیڑا نا اللہ نا ناں گھنی تے دکاناں شکاناں کھولی چھوڑیاں نے۔ تے ہر بندہ اپنے کاروبار والے پاسے جلیا ہے، تے کوئی تساں جوان وی جلے نے، اے بھائی وی اپنے کم تے جلے نے۔ ٹھیک ہے جی۔ اے تکو، اے بجلی نے بچے وی کم تے جلے نے۔ اے تکو، اے اپنا کم کرسی۔ اے جلے نے۔ ناظرین، اس ٹائم اساں موجود ہاں بھائی ولید ہوراں نی دکان تے۔ تے ہن تساں کی تکانے آں کہ انہاں نی دکان نے اندر کیڑی کیڑی چیز موجود ہے۔ روزمرہ نے ضروریات نے حساب نال تقریباً سب کچھ انہاں کول موجود ہے۔ اے آٹا تے نال نال اے کیڑی چیز لگی ہوئی جی؟ اس تو اگے سر ونڈا لگے آ۔ ونڈا۔ اس تو اگے ہی ونڈا ہے، اس تو اگے تے گام کھل ہے، سر مکئی ہے، اس تو اگے باجرہ ہے، سر اس تو اگے چینی ہے، پھر اس تو اگے چوکر ہے۔ اگے لون وی پیا ہے۔ نمک وی پیا، مال نے مطابق ہر شے لگ جائے۔ اچھا، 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 ماشاءاللہ، برکتاں عطا فرمائے جی۔ تے مناسب ریٹ تے ہیں۔ مناسب ریٹ۔ اے تھوم، پیاز، آلو، جی۔ چینی، شکر، یعنی کہ ساری ضروریات نی چیزاں تساں کول دستیاب ہیں۔ اے بوتلاں کدھر جولیاں نے؟ بوتلاں ہے سر باہر لا۔ سٹاک ہی لان لگے ہوئے ہیں۔ چلو جی، اللہ تعالیٰ نی ذات برکتاں عطا فرمائے۔ جی ناظرین، تکیا تساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں تساں کی تکانا چاہنے ہاں جناب راجہ آزاد صاحب تے جناب چوہدری محمد اشرف صاحب۔ اے رواں دواں بازار واسطے اچھنے پین، لازمی گل ہے، ضروریات زندگی نی کوئی چیز گھننے ہوسن۔ جی۔ جی ناظرین، میں اڈی اڈی جاواں ہوا دے نال، اساں اڈی اڈی تے آئی گئے ہاں ہن عزیز مارکیٹ وچ۔ اے سامنے جیڑا تساں پانی تکنے پئے ہو، اے ہن بنی گیا، انتخابی نشان بنی گیا عزیز مارکیٹ نا، ٹھیک ہے جی۔ اک نقطے وچ گل مک جاوے، جے پانی سک جاوے، ٹھیک ہے جی۔ اے پانی ہن کس طرح سکے جی؟ ناظرین، گل اس طرح سی کہ اے مارکیٹ والے کی اعتراض سی بھئی اے سڑک جیڑی اے مارکیٹ تو اچی بنسی تے پانی سارا مارکیٹ وچ جاسی۔ مطالبہ کیتا انہاں، مطالبہ ہو گیا منظور، اگلے ماری کھٹی چھوڑی، مطلب ایک سڑک کی ڈونگا کری، نیواں کری چھوڑیا نے۔ تو ہن گل اس طرح ہے کہ دو بوند وی پانی نہیں رہنے تے اتھے جناب تالاب بنی جانا۔ تے ہن اے لوگ آخن ہائے غلطی ہوئی گئی، لیکن ہن اس نا کے سدھار ہوئی سکنا؟ ہن جدوں تک اے پانی نہ سکسی، اگلے اس تے بجر وی نہیں پانے، نہ کوئی خاکہ پانے۔ ٹھیک ہے جی، پا کے تے برابر کرسن، اس لیول تے آنسن، پھر اگلا کم چلسی۔ تساں وی آخنا اس مولوی کی اس تو علاوہ کوئی ولاگ نہیں لبنا، کوئی ویڈیو نہیں لبنی۔ ناظرین، جیڑے مسئلے نے او تساں نال میں شیئر کرنا۔ اے مسئلہ سب تو بڑا مسئلہ ہے، تکی سکدے ہو کہ اتھے جیڑا نا بڑی مشکلات نا سامنا کرنا پینا۔ او جیڑا چھوٹا شارٹ راہ ہے، اس راہ والے پاسوں اگر جاؤ تاں اس راہ والے پاسے جاؤ، اگوں موٹر سائیکل آ جائے، پھر تساں پانی والے پاسے ٹلنا پینا۔ ٹھیک ہے جی، اتھوں تساں راہ کراس کرنا ہووے، تساں کی دریا کراس کر کے پہلے ادھر آنا پیسی۔ ٹھیک ہے جی، اے ماڑی گلاں بڑی عوام بجھنی پئی۔ اے بھائی صغیر ہوراں نے ہتھ وچ 100 روپے نا نوٹ ہے، جے اگر اے دین تاں میں انہاں نی، اے بھائی صغیر ہوراں نے ہتھ وچ نوٹ ہے 100 روپے نا، اگر دین تاں میں انہاں نی دکان نی ویڈیو بناساں۔ ماڑے پاسے او توجہ ہی کون دینے پے، 100 روپے پچھے جیڑا انہاں ماڑی گل نہیں سنی جی۔ تے چاچا شبیر اچھنے پین، اے بینک آلے کی وی چاہینا ہے کہ او آواز اٹھان کہ بھئی، اتھے جگہ تھوڑی ہے تے ساڈے ہن موٹر سائیکل، گڈیاں کتھے کھڑسن؟ اے بجلی آلے جیڑے نا، اے اچھا، اے نالی کھٹائی دے۔ ہاں، اے ناظرین بڑی گل ہے۔ ویسے پانی نی نکاسی، پانی کسے پاسے کرنا سی، انہاں کی چاہینا سی کہ تھوڑی جی کھدائی اس پاسوں کر کے جیڑی موڑ ملک آلے پاسے روڈ جانی پئی، تھوڑا جی کر کے تے اس پانی کی تے کم از کم جیڑے نا ادھر نکاسی کرن، نکاسی آب بنان نا اس کی۔ تے سڑک تے خشک ہووے نا، عوام کی تے سہولت دین نا۔ اس تو علاوہ باقی جتنے بھی ہے وہ ٹھیک ہے، لیکن اے جیڑا پانی والا مسئلہ ہے، اس کی چاہینا سی کہ اتھے اے جنریٹر نال ارلے پاسے اتھوں نالی کڈنی چاہیے سنی تے پانی ادھر بھیجنا سنے، لیکن نہیں بھیجنے نا جی۔ اے بینک آلے واسطے بڑا مسئلہ بن گیا ہن۔ اتھے گڈیاں تے موٹر سائیکل کس تے، جگہ تھوڑی ہے، کتھے کھلان؟ پھر جیڑا نا بہرحال سارے نی یہ آواز ہے کہ جلد تو جلد اس سڑک کی مکمل کیتی جائے تے مسئلے جیڑے نا حل ہوئی جان۔ ہن جلنے اگے کوئی ہور کلپ بناساں، نہیں تاں پھر کسے بندے نال تساں نی ملاقات کراساں۔ اج نی ویڈیو اتھے تک ہی ختم۔ دیو میزبان اپنے حافظ محمد رمضان کی اجازت۔ جلنے ہن اللہ نے حوالے۔ جی ناظرین، تے جے عزیز آباد تو مارکیٹ تو اگے تساں تکو تے زبردست روڈ ہے، ہن تک کے سپیڈ پہ رہ جانا نے۔ بھی تکے نے حال، دوڑو دوڑ۔ بھی ہور تیز چل، ہور تیز چل، موٹر سائیکل ہور تیز چل۔ میں آخنا 1 منٹ چ سر تھلے پہنچائی دے پے۔ اے جانا نے۔ او تھوڑی سپیڈ مار، ماڑی داڑھی نہ لئی جائے۔ اے جانا نے، تکی نے سپیڈ پھر۔ اکا۔ سپیڈ تکو پھر۔ اے سر آئی گیا۔ یعنی کہ 1 منٹ وچ جیڑا ہے نا، میں عزیز مارکیٹ تو سرتھلے تک پجی گئے نے۔ اے چڑھائی نال وی چڑھنا پیا، ٹھیک ہے جی۔ تے جیڑا روڈ بننا پیا، زبردست بننا پیا۔ لک پیسی نا، جس ٹائم سی پیک بنسی، اس ٹائم بڑا مزہ آیا سی۔ بس اتھوں تساں نیوٹرل کرو، سرتھلے تو سدھا خادم آباد حبیب بینک کول بریک لاؤ، پیسے کڈھاؤ تے واپس اللہ نے حوالے۔